بعدين نمبر كويدي وديفه نباكو سيسي هاي مصاوع مرك ها وهذا مرك وحاوى عيدا سكفني وين فانتي ايه اما اركان ساحة ودونا لي قرادوتي دبلا العدوى دوخي قا ننك صاير ايه كو مرصاد كا زويرو واتليه قلت كينا بينو سوكل انا كو اركان تعيف وا ايه ايش اكيبل دانيارة لا تابع ما دانيارة ديارة ما بينك بقاري وانا سبع دقائق دقائق سبع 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 دقائق ويليغا قفي توك صورا عاي لمبر كويت ديستي قفكا سنقا بهانتي ساعدن كهلين لمبر بوك اهمو ديبتي عديقاني داوان عينا سيدا سوك لما سميس قيبتو هوسي كومنتيغا نقولو وداك عركتي دادا تاقالي سو دو ويليغا قفي توك صورا عاي لمبر كويت ديستي قفكا سنقا بهانتي ساعدن كهلين لمبر بوك اهمو ديبتي ها ميقا عملا اسلا دا او ديبت ان بودن وحاكو يدينا مركا قابكا وحود عاي مركا واي صوت وكا ايه كيف ماشي انت ايه قبت حافظ دينا اللي يا الحافظ دي واقرت مركا محاكو شي قاية وقي ودي استلمبر بعدين لمبر كويدي وديفي نباكو سيسي ايه مصاوع مركا ها ايه ياك قبت هو ايدي اللي محا ايه بعين هذا مركا ايه اللي قورت اسكو قلي هو ايدي مركا حاوة ايضا سكفوني وان فانتي ايه مركا واكا صاي معين هذا مركا مركا والله صاوع اوده يا باي بلا روا اوده معين هذا ويدا waxaa ku dhahday waxa ku sheegay lambar weeladay maxaa xaqaldan amal marka xalle ma lambarkan soo siisay lambarkan maxaa ku sheegay gabadha ka soo qaata amal marka ay wa ka saaxay ma ku weydiis marka cunga lambarkii xasuus baad fidiibo marka ay marka dad ma mudu ashay ka steen waxa ku dhahday cunga xal lambarkii soo siisay hadana waxa ugu jeebtay marka ma yidhay way wareeliya ku dhahay maxaa marka kadib musaawaa marka soo u har lambarka سكو حافظ لي اليوم ولا اسارك هذا نقص باي ها هكا سكو حافظ لي حقه كل يا بي مع هذيك ما يعني عيال حافظ ما ولا لي عمل يا واي واقرت هكا ودم بين محله هذا دوك طابنا يا سيدي سيو حالي لا حد بده حافظه اها اي حالي ها والله ما انا بقدر زمزم يسولو وحك ودينا سؤال شاه ولي قف ورغا تو سو راعي او اذن كيلين قاب هانتي سو ودين تو كا سو راعي لمبر كويدي sida uu diiday si oo kale lambar buug ah uu dhigt waa u dhigay ha meeqa amal asaas ku sameys adiga iyo tawan way gaarayaan noo soo qab hal ama laba noo soo qab yani qaabkii uu wax ku weydiinayeen oo kale quruxay waa ka helnay dhaayno ha intee mirees markaas markaa wadada intee ahayd lam aqteen sax amare marka macnaha maxaa ugu diiday lambarka oo lambar buug ah u siis ee ma ka helin maahino he qofka wuxuu leeyahay dooq maahino dooq macnaha suu ahaa ninkaas markaa ee ma qanacayn yani qaab ahaantiisa noo waran si aan wax u ogaan waxa jira xataa at least waxa ku diiday qabaane ee ma ay qof ku too xoleeyahay qaab ahaantiisa ka faalo qalad waaye macnaa doo qaab maxaa wa marka doo xiga nin ka soo yar iska dheer ko oo qurxan ha ay lacag waxaasna ku doornays ee in lacag kuma doornay ani ay jicil ka taageera marka nin qurxan oo dheer arta oo yani jicayl ku siinay ah imiru ma hesha hadda marka meeli ilu waraadin usaa ah daahilayn waa rawa ay hadda meeshan dheer nin dheer ay soo raacmalada waa dhaha si fiican u dheer dadka ku ogaan si fiican fiiri waxa ku idina wiliga intee gabar ku soo raacday ku baahatay gabadha adina aadan ka helin lambarka ay ku weydiisatay waani number ka helay wiis ah number weydiin oo yaba aye kadibna number buga mu dibta saaskii dawreey soo kala waa badiin kuwaas ma ka amli gara ana oo dooray bar amula gara marsad ka aswirro wa taliya gudkeena biina soo kala anaka weerkeen tiif waa ay ii shakay bal waa fiican taa baash raga inoo weer taga baash fiican taa laaksa dil ugu soo weerar waa oo qasban tahay inaa qaad difaacid ish saada jose marine ina dhisho oo qasban tahay okay ayad iyo waa badi inoo gabdh badan aad jiraan hal iyo kubi ugu darnaa iga soo qabo ama ay arkaan saaxa oo wadada lay garaa dhuti dibbalaan caadi waa walaal waa badi in saaxab nambar been ay wasi kubi qaar aan barkii ku fagtay aad dhagab ku dhaacati waa jiraan oo aanu ka qaris tahay
هل حبا مرة واحد بيجي شكاي مركب كيكو دي استمشي كو عرقتي سيدة لا عادلي بس عاي ما عيارتو يا وقتها يوكالي عيارينا تاريب لها سير اي ما تاريب عيارينا ما وقتها وابا يابنا عن شعبنا ولي جيدا كيف قلتو يا ولا عيارينا انو اجنبي واد استمرتبت كاوريالك عيارة اللي وخلت عيارة بعد مكسوال أنت تتكلم كوسا مكسيو مكسيو كوسا. الله يديك أنا فوتبول يسوى عيارة فوتبول كنت بدنا مقاعد بدنا كوا عيارة أمين دادا جنساي ساني دادا كل يسوى كوا عيارة. ليه كم أفرت كعيرنا ده؟ آه نو وكوا لنا باركني وعلى وواري. لاك صعب ما ودك. هل كوا حبيك شكل مركب بدي هنا ده مدو قابس كيرب تقول. أو مدو سيريس غفك بعوان نوش بنت ملودي كرمكتها. صح. waay serious kana marka qaar ka dhigid waa qofka marka aad ama lambarka aad ku qaldo kala aad dhig ku dhayd marka dambe inaad wax si wadi karin ma waadibkeeda leedahay moqta kala winta mu sarnaa kartid macna lambar beena u shaa maya lambarkiiga saxda aad ku fakiya jira kuwa qaar beenta asi ma soo wici karaan oo qaar lambarkiiga aad ku qaldo kala dhig aad ku dhayd jira marka oo ku yaan ku dadagtay aad ku dadagay marka qaar serious ka u taabtaano yaa kulu goonnaa laa kuwa se ahaayeen qabaantooda marka fiir والله مو قلقان مو حمل لك صندوقي ما عارف يعني واحد قناع سنتا هنا قال طبعا واحد قناع سنة هذا ميسكا فشل واي أكو يدينا سؤال شه يعني ولقى قف توك صورة عي لمبر كوي ديستي قف كاسنا قابهن تي سعدا كهلين لمبر بوك أهمو ديب تي ها بس إيه معنا سبب حلو يا مر ميا وضده صورة عي سوي دوس سهد مشت حياة حمرين إيه سوي دو سعودي إلا مرت خلاصية أوبينا. سو كم سو جيدي مر. يرت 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 هو ده إنه واستعج مكاو جستي أو حدا وكان هلا عمله مكاجسي وكان أمس إلا يوم مش هباور تلكرا دو سعودي. صح. مركز سالم كيس أو حسي بينه. لا مرت خلاصية. هاي. ويجا. قبل هانك سوءها مر كم قاعدين ميا. هاي سوءها مر. أنا ده لو ما لتر ما مكرا بلاف تربنا. هاي. نقول حملك تكرا. أنا نقرأ حملة تيكر لكن كاس قبائل تي سوها مذو في الدرب أنا مذو في الدرب أنا كنت مركب معناها ولمبر كاسي وكذا وسعودي هو زي أنا واحد هذا مركب لمبر بوا وتاكس مركب كنت بنص أركتين كنت بنص أركتين ماي نص أركتين كاس دالم مركب كاسي ليه مع ما حكوسه مع يعني وسميلها سديلة لقيا إنه سو رادي لها مثلا لكن أنا ديار وهاين بقى إنه قف مركو قنعي على مبر مصي ما هو مركات صار عنين هذا دورني معك دورني مركات إنه كروت بنيه كو معك أنا نو كست هذا دانيرة لا تبيع ما دانيرة ديرة ما بينك بجاري لكن قف العقل أنا قفت مجبت